سلام تخطاتلتنا الشانل كمي كان يخوم كمي تخونو سناي كتكونو ناي وتر من يوتيو لومي حانت فليز بلت ملغتي كموين حانت فليز بلت سرحات يحيزلكم قريبا زلغو زالوم زغربا زلغو سراح كاب نوح زحتا تازنو بوركو نوح جزيون زوسدت اللي نخسر حيان يرا نزع فيديو ترايدي كونست بروغرام عن حجك نقراكم حسيبا زلغو مجمريا لو من ريوغن مچم ابسدات نزلنا ايفن اب عدنا خلنا ونفلطو ቋንቋ እንግሊሽ ከም ቋንቋ ኣብ ዓለም ካብቶም ዝለዓለ ተደላይነትን ኣብ ጽልዋ ዘለዎም ቋንቋታት ምዃኑ ብዙሕ ምዝራብ የለንን ገለ ቁሩብ ካብቲ ንእንግሊሽ ክሳብ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ክሕብሩና ዝኽእሉ ነጥብታት ክነግረኩም ክፍትኒ እዚ ድማ ኣብ ጉዕዞ ህይወተይ እውን ዝረኣኽቦ እዩ ቀዳማይ እንግሊሽ ኣብ ቋንቋ ናይ ቢዝነስ እዩ ዝበሃል ኣብ ኢንተርናሽናል ቢዝነስ እቲ ቀዳማይ ሊንጓ ፍራንካ ويدما نمردادي زتقوملو قانقان تلو انجليشو انا بسويس ابصرحلو زنبركو كامبانيز بتدغاغامي ناي سويس كامبانيز تنعبيتي انترناشونال كامبانيز لزخونا بفلا يبقال كامباني دارغا اب سويس كم زل خاطر الساعه كونتات ونيريو كاب محر اتقاقمانا انجليش مالتيو everything نفس وكاف زعت خايا غيبا بمنتاي قانقاي كوني الكاي اي تحسبني خا بانجليش كل غزي انترنتي بفيديو كونفرنس قبرو لايف كونفرنس even the CEO كزارب كله بإنجليش واي دارجات كامباني 7-8 هاويت حيلو كاب سويس وزعي سرزخونه and it's the same مبزحتنا هجراتنا أوروبا هنريا خلنا كم هجراتنا من فرنسا وجرماني تنعبيتي من البعض كتب لك الهاجن تنعبيتي كامبانا بزين هجرات زلواول extremely international companies سلازي اتقانقا اتزلخايا عدو تفلتو قانقا تصبو كاتغونه اب عالم درجه كنمص خلنا ግን እንግሊሽ ዓቢ ቦታ ይዘልዎ ካልን ኣብነት ኣብ ኤውሮፓ ንቅመጥ ዘለና ንወሰትና እንግሊሽ ንዛረብ ሃገራት ንሓንሱ ንግደፈይ መዘራረቢ ቋንቋ መሳርሒ ቋንቋ ስለ ዝኾነ ክንብሊና ኣብቶም ኣብ ኤውሮፓ ዘለና ተሪና ዩሮፒያን ዩኒየን ንወሰድና ኣብነት እዩ ዝበሃል ሓደ መንግስቲ ሓደ ኣካል ይዘሎ ኣብቲ ውሽጡ ግን ብዙሕ ቋንቋ እሞኻ ተወዳደርቲ ቋንቋታት ስለ ዘለው መብዛሕቲ ግዜ ብእንግሊሽ ይዛረቡ of course ابنا ايو اخيبا بجرمن كزرب خلي ግን እቲ ቋንቋ በእንግሊሽ ትራንስሌት ዝኸውን ወይ ድማ ንነፍስ ወከፍ በቋንቋም ስለዚህ ብዙሓት ሃገራት ዝተፈላለዩ ቋንቋ ዘለዎን ስለዝኾነ ኣብ እንግሊሽ የሰማማ ጀርመናውን ፈረንሳውን ክልቲኦም ዘይረዳዱ ተኾይኖም በቋንቋም በእንግሊሽም ክረዳዱ ዝፍትኑ ስለዚህ እቲ ኩርዓት ናቶም ኣብ እንግሊሽ ክኾን ከሎ ማእከላይ ቋንቋ ይኾኖም ማለት እዩ ስለዚህ እዚ ኣብ ዝተፈላለዩ ዓለም ከምዚ ዓይነት ሞዴል ኣሎ ቻይናዊ مس جابانو كراخب كله of course كلتيوم ቋንቋታቶም يخبريهم مودتا بانجلش كردادو يم زمرتو منغونيا نكخونو مالتيو سلازي ازي حدا عبن انجلش تقمي زبو توساخي اب انترنت نمصا انجلش ቋንቋ انترنت يون يزبحال دارغا لعلى 50% ناي ويب سايتات اب انترنت زلو اتتحستناتو وي كات كونتنت ناتو بانجلش يم زبلو سلازي انترنت ابي صطاب زغبرو زلو عالمنا انجلش دما indirectly عبت هرايزلو تاكس جات مزحج ترانسليشن استمتصل جوجل ترانسليتنج كالوتن نتي تحسوتاتنا بكال ቋንቋ ተርጉምካ ንኽትሪኦም ዕድል ኣሎ ግን ስቲል ናይ እንግሊሽ ቦታ ዓብ ቦታ እዩ ካል ኣገዳስነት ቢ ዘይነስተውለሉ ቴክኒካል ኤንድ ሳይንቲፊክ ላንጉዌጅ መብዛሕቲ ግዜ ቴክኒካዊ ቋንቋ ይኹን ከምኡ ድማ ናይ ስነ ፍልጠታዊ ቋንቋ ኩሉ እቲ ተርሚኖሎጂ ታሽማት ኮንሰፕትስ ወላ ትሕታማት ፐብሊኬሽንስ መብዛሕቱ በእንግሊሽ ዝግበር ስለዚህ ኣብቲ ናይ ሳይንቲፊክ ወርልድ እንግሊሽ ዓብ ቦታ ይዘለዎ እዚ ድማ ተወሳኺ እንግሊሽ ንኽትፈልጦ ዓብ ኣገዳስነት ዘለዎ እዩ ካልእ እንግሊሽ ኣብ 118 ሃገራት ካብ 200 ዝኾኑ ሃገራት ናይ ዓለም ከም ቋንቋ ኣሎ ኣብተን ሃገራት ብዝተፈላለየ መልክዕ ማለት እዩ ሶ ዳርጋ ኣገለገለ ሃገራት ኣብ ኤውሮፓ ታሪኻ ብፍላይ ዘ ኖርዲክስ ዝበሃላ ስዊድን ኖርዌይ ዴንማርክ ፊንላንድ ከምኡውን ሆላንድ ዘን ኣሽቱ ድማ بمولان دارغا دحر ቋንቋን እንግሊሽ ዝመጽቃታ ስለዚህ እቲ እንግሊሽ ዓብ ቦታ ይዘልዎ ብመልክዕ ካላይ ቋንቋ ትሪኸላ እቲ ዝዓበየ ነገርናቱ ድማ እቲ እንግሊሽ ከም ኦፊሻል ቋንቋ ዝጥቀመን ኣብነት ህንዲ ማዓት ቋንቋታት ኣለው ውሽጣ እቲ እንኮ ዓብ ላንጉዌጅ ንኩሎም ክጠምር ዝኽእል ድማ እንግሊሽ እዩ ከም ናይጄሪያ ካልኦት ሃገራት ኣፍሪካ ተሪና ዓበይቲ ሃገራት እቲ ኣብ ውሽጦን ዘሎ ብዙሕ ቋንቋ ንኩሎም በሓደ ቋንቋ ንኽጠምሮም እንግሊሽ ከም ምርጫ ዝወሰደሉ ኣሎ ተዛሪብና እንታይ ነው ምጻይ እንግሊሽ ናብ ዝኾነ ዓለም ክንከይድ ከለና ምስ ካልእ ሰብ ክንራኸብ ከለና ብዝተፈላለየ መንገዲ ክንቀሳቀስ ከለና ኣገዳሲ ቋንቋ ምዃኑ ዘረባ ዘየድልዮ
كتع زي اليوم مدر زي اليوم تزارب كان أنت خامسة خاخت ولونيهم حقهم إنجليش كتاب كندي بلوس مخانو فيديو زقبوك كانت غني تزيادة أنا يلومي نقبر هذا فيديو الزكاب كوني انتاي كنقبر لنا أنا مبالي ناتي تحس تقول لك زي انتاي كنقبر لنا كم زكاب كونت كنتات نانبل سو كابنا وح جميلكم بليز قالنا يقوانقوا إنجليش تمرت قبر لنا اتن قدم ابيرت راح زنين زنبرنا كالز دفلتن زنبرنا እናት አፍአና ይخدالوا ስለዚህ ንጥቀመሉ ዘለና በስተፈላለየ መንገዲ ትምህርትና ቋንቋ እንግሊሽ አብታነ ዝቕመጠሉ አካባቢ ብዙሕ ስለዚህ የለ ዝብል ብዙሕ ሕቶታት ይዝመፀኒ ነይሩ ከመይ ጌርካ ነዚ ኦርጋናይዝ ጌርካ ሓደ ኮርስ ናይ እንግሊሽ ተቕርብ ድማ ናይ ባሓቂ ከቢድ ኮይኑ ፀኒሑ ስለዚህ ድሕር ነዊሕ በቲ ሓደ እንታይ ሓሲበ እቲ እንግሊሽ ክንመሃሮ ከለና ንኣብነት ኣብ ኤርትራ ወይ ኣብ ካልእ ክንመሃር ከለና እቲ ኣክሰንት ናይቲ ንሕና ንጥቀመሉ ፅቡቕ ኣይኮነን تي قنع زخوني أكسنت هيكونن سلزي كتمهار كلها بستخالة متن قنع زخوني أكسنت تدمس تسمعسي بتتخكلنيا الدمامزة ويكا الزراربا كونك خلال وزبل سلزي حدا ناي نيتيف بروجرام جن تي ترجمة ويكا كونتكست دما لك مسناتنا أن بابرام كونتاتن بزت أبار خوري دليل يعني سلزي تعرنوا وحساري حدا كورس قريبنا لكم علنا از كورس قدامي كالاي سالساي نابلك قتليو تقدامي كفال هجي كم نجم تي مخفت مالتيو عند علامه نايت كورس نايت انجلش قرينا يزلنا ابز فيديو كتري ويهم عند علاماناتو ابزربا زتكوريو سو ابزربا زتكوري ايو كون تاين مالتي زي تي عند تحسناتو جرامر نمصنع وي قال ما زي كونس كمي غيرنا ناي مزراب عمنا نحيلو ناوزة تقرأي كون سلزات قدامي كنجمر كلنا بكورس منتاي كنرينا ركبات زمدناتات سلامتاتات كمي جيرنا ولك أو حبريتا كن اللاوت نخل مسب كن الرهب كلنا انتاي كن الزارب نخل انتايو فورمال سرق عنقوا ما أستطيق أمولو زي سرق عنقوا قدامي سرق عنقوا هنبل كلنا بإنجليش كمي زبالي زي سرق عنقوا كمي زبالي فورمال انفورمال زبلو أبزربا أب بيزنس أب كالي نتق أمولو كمون نستفل عليه كونتات مسوز خيط قانقوا تقاغما كل نحنا نمهركم دما بتحاده نيتيف سبيكر ناتزارب نتقانقوا بتخكلنيا منقدي كاد مسؤولكم نحنا دما ناترجمنا مستكونتات بز الثاني كيرنا دما ها تترجمن اتقاغمو سلامنتاي لها مجلس احنا الصغلوينا سلازي هذا بلوز بروجرامنا انجليش نقول لسه بكل درجه نزلو بفلاي توما بإنجليش قطعال زي نتقملو زلنا إنجليش رسعنا زلنا صبغ بيزنا إنجليش زي نبرنا نعانا يزي قدامي كفار مالتيو سلازي آتيوخم أو كتب مهارو تتمرتي بأونلاين سلازخونا كل جزي أبزر كبكم لجزي كتب مهارو تخوليخم هانسام ساتهم دما بجزيك ما تسأكم تتمرتي سلازي أبتتمرتي تتمهارو زلهم ترادي كونس كدقموا براكتيس كتقبروون بتتقاقامي نحطكم هنا سلازي براكتيس أقداسيو أبتي زبحلو جزء براكتيس كتقبرو لكم كدقموا لكم كلمة كلنا كدقام كخلالو سلازي زين كلنا ناقبرنا عند رخيدنا أبقانا عبلو تقبرنا غلي حركة أبتي أب إرتاح نمهر كلنا زي تقامنا أبقانا كاب كالاي كفليك ساب عسرت حدا خفلي كباب تشعت عمت ويد ما عسرت عامتنا تماهرنا انجليش مبزحت السبق كزارب زي كل سلام تايب لانه براكتيس سلازين قبرو سلازين دوغمو كالاي تنزاربو زلبنات كن مهارو خلنا اتزمهرنا بقعت انجليش ناتو بتزقبا من قد سلازي بنا زنبري زخونه صبق زخونه سرت سلازي نبرنا الى زامنانه سلازي ازي حجن قبرو زلنا قداماي كالاي نابلك قتليو نسخاتكم كابتناتكم مجمريا جميركم ديو كابي جميركم ناخذ ملكات تتمرتقن ريلك حجزكم زخيل براكتيس تجيركمو لك كمت نحبركم زلنا كتقمولو بتحادي كتمهارو ما اسنتاي خون بتكال دما نادغمكم كتكرو تخيتكم عابلو تخجبرلكم كم زخيل رقصنيا خوينا حبركم سلازي ابزبني جلوباليزيشن ابزبني بحاده ناي مسرح زلو غزي قانقا انجليش زي مخال حدا عابي صقامي يكون سلازي بستخالنا متن نتي قانقا كنحزينا إلا نبقس إنجليش زي مخال بزرق زي كم سنكلنا يزقو صراب زي كاب هاجر كان كالك بس كاتكا أبو خلها يزر داكا أب سويدن تلغاس فين سكات زارب الله جرمن مسمى هاجن
ولا حدا زفلط يلن طوانقا هولاند خمو ابزخونه هاجر كتغير دحري خاتفلطو حساب كندي طوانقا ناتكا نشتي مخانو فلاي ما بتناش هاجرات لنا كوميد ما بت اب افريكا زلخنا بتمعبول على بكيت كلها حدا انجليش ناي انجليش صبق ردي زلو كان قانقا نخمهار وزغله لي تزعبي يصقم اب قانقاታት ዘጋጥመና ኣብ ሓደ ቋንቋ ጽቡቕ ዝኾነ ሰረት ስለ ዘይጸንሐና እዩ ወላ ኣብቲ ትግርኛ እውን እንትኾነ ኣብቲ ግራመር ናቱ ኣብቲ ሰዋስው ናይ ትግርኛ ክሳብ 50 እናተማሂርና ድሕሪ ተማሃርና ስለዚ ኣብቲ ሰዋስው ናይ ትግርኛ እውን ብስርዓት ስለ ዘይንፈልጦ ሰዋስው ናይ ካልእ ቋንቋ ክንመሃር ከለና ይኸብደና ምክንያቱ ሓደ ብሓደ ከነነጻጽሮ ስለ ዘይንኽእል ስለዚ ናይ ቋንቋ ነገር ኩሉ ግዜ ኣብ ሃጓፊው ሓንሳብ ተዘይኣርሊንካ ድማ ሙሉ መዋእልካ እናተሰማዓካ ጥቂዕ ከምዚ ኣብ ጃኬትካ ዘሎ እሾኽ እንታይ ዝገብረካ ክሳብ ዘየብፃኻዮ እናወቃካ እዩ ዝኸይድ ስለዚ ካብ ኩሉ ግዜ ንነብስኻ ትሓክኽ ሓንሳብ ነቲ ኩነታት ኣቲኻ ገጢምካ ክትቅይሮ ክትልውጦ እሞ ድማ ናብ ረብሓኻ ከተብሎ ኣገዳሲ እዩ እዚ እንግሊሽ ምኽኣል ማለት ድማ ንኽትምሃር ዘይተኣደነ ዕድላት ትረክብ ምስ ካልእ ሕብረተሰብ ንኽትራኸብ ኢንተርኔት ንኽትጥቀም ናይ ኮምፒውተር ላንጉጅ ንኽትምሃር ኣብ ኩሉ ነገር እቲ ቋንቋ ኣገዳሲ ፕሮግራሚንግ ለመለ ክትምሃር ትኾንካ እውን እንግሊሽ ኢዝ ቨሪ ኢምፖርታንት ምክንያቱ ቋንቋ ናይ ኢንተርኔትን ቋንቋ ናይ ኮምፒውተርን እውን ስለ ዝኾነ ስለዚ ግዜ ወሲድና ተበግሶ ወሲድና ነቲ ቋንቋ ክንመሃሮን ክንፈልጦን በትሕትና ይዕድመኩም ኩሉ ትዘድላ ሓበሬታ ኣብ ዌብሳይት ኣብ ታሕቲ ኣለኩም ከምዚ ኣብዚ ቪድዮ እውን ትሪእዎ ፀናሕኩም ማለት እዩ ስለዚ ቶም ትምህርቲ የድልየና እዩ ትብሉ ዝነበርኩም ሰው ተገይርልኩም ኣሎ ኣትይኹም ንዓኹም ዘድልየኩም ትምህርቲ ትወስዱ ጎኑ ድማ ናይ ኮምፒውተር ኮርሳት እውን ካልእ ብዙሕ ኮርሳት እውን ኣለና ከም ትሪእዎ ዘለኹም ምሳኹም ዝኸይድ ነቲ ኩነታትኩም ኣብ ጉዕዞ ሂወትኩም ከዕብየና ይኽእል እዩ ዝበልኩሞ ክትወስዱ ይሓተኩም እንታይ ማለት እዩ ኣብ መወዳእታ ኣብ ሂወትካ ኢንቨስት ትገብሮ የኹርዓካ እምበር ኣይሕፍረካን እዩ ዝተምሃርካዮን ዝፈለጥካዮን ኩሉ ግዜ ነዚስ ብኻ ተሪፍና ይትብልኒኻ ኢትስ ኦልዌይስ ሰርቪስ እዩ most of the time ፍልጠት እቲ ዝበለፀ መሳርሒ ስለምንታይ ዝወስደልካ ኣካል የለን ገንዘብካ ክሰርቆ ይኽእሉ ካልእካ ክሰርቆ ይኽእሉ ፍልጠትካ ግን ካብ ርእስኻ ክወስደልካ ዝኽእል የለን ዓዲ ቀይር ሃገር ቀይር ክፍለ ዓለም ቀይር ደዝማረር ሒዝካዮ ተሰኪምካዮ ከይፈትሾም ከይወስዱን ትብሎ ኣይኮነን ኣብ ሕቡእ ቦታ ኮይኑ ኩሉ ግዜ ዘገልግለካ ሓደ ብሉፅ ነገር ስለ ዝኾነ ንፍልጠት ኢንቨስት ምግባር ክንለምዶ ክንክእል ኣለና ጃኬት ወይ ካምቻ ክንገዝእ ከለና መብዛሕትኡ ግዜ ፀገም ኣይስማዓናን እዩ ኣብ ርእስና ፍልጠትና ንሽተይ ኢንቨስት ክንገብር ግን ዓብዪ ዓቐበት ኮይኑ ይስማዓና እዚ ከዓ ስለዘይለመድናዮ እምበር እቲ ዝበለፀ ኢንቨስትመንት ኣብ ነብስኻ ናብ ፍልጠትካን እዩ ምክንያቱ ካብኡ ዝመፅእ ውፅኢት ጃኬታት ከኽድነካ ስለ ዝኽእል ስለዚ ንስኻትኩም እውን ተበግሶ ወሲድኩም ነቲ ትምህርቲ ብዝበለፀ መንገዲ ናብ ረብሓኹም ክትቅይርዎ ኣብ ካልእ ኣብ ዝናትነቱ ዘይኮነ እውን ኣብ ካልእ ተማሂርኩም ናብ ዝለዓለ ደረጃ ክትከዱ ድማ ናይ ወትሩ ሕቶ እዩ ናይ ወትሩ ትፅቢተይን ካባኹም ዝምነየን እዩ ንሂወትኩም ንክትቅይሩ ብሓሳብ ወይ ብዘረባ ዘይኮነ ብተግባር እዩ ስጉምቲ ብምውሳድ ስለ ዝኾነ ስጉምቲ ወሲድኩም ክትብገሱ ይሓተኩም ናበልኩ እዛ ቪድዮ ተፈቲኹማ ላይክ ሃብዋ ሼር ግበርዋ ንካልኦት ምክንያቱ ክጠቕሞም ስለ ዝኽእል እዚ ከም ዘሎ ዘይፈልጡ ብዙሓት ስለ ዝኾኑ ሼር ግበርዎም ከም ወትሩ ድማ ናትኩም ሓሳባት ናትኩም ርእይቶ ድማ ኣብ ኮሜንት ክፅበየኩም እየ እናበልኩ እዛ ቪድዮ ኣብዚ ክዛዝም እየ ኣብ ካልእ ስራሕ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ብለኩም ስሰናዩ